سلام سلام أملا عالم تركبونا channel تكتلتي كمي كأنكم كل شيء نتهوني هنا رأيتو قبل بنا مسكنكو لومي دما هيدلكم زمزاكو تقنوي تهستوتات فرد بعض زبليو باركز كبراتنا channel تكتلتي كم تلمود كسام وداتا حبيركم نكس أنه قدمكم سنم كتتال فرد بعض بأينكا نكتريو نيشتي يكون مبر تقمي بزلوم نيوترينت استملأ إيو أما ألتاوي هيوتنا وهود أكن فردوبا مس إنمجب أزيو بركوت تهستو نايفات مغنيزيوم زينك كهبنا يخيل فردوبا بتي زهبوت إناوي تقمتات مستوم لتأنانا أزيو تقمتي تواهيلو زتكاسو فراتات إيو دسرع كابتوم بقليلو كرخبوم إنكيل فراتات بمخانو مستوم أبك أدامي درجة زسرعو فراتات إيو إذا فرزي بزلو تهستو كابس تفلاليو همامات كم زكالاكل أبس تكايدو مزناتي هبرو إذا دسئبو بساينس تراغاغتو تقمتات ناي فردوبا إيو قداماي أب 28 جرام فردوبا 250 هذا تهستو ناي كالوري يركب إذا إتي زبزها ناي سبهن بروتينن تهستو اللو كالاي فردوبا أنتي أوكسيدانت كم كارتونويد زعمسلة تهستون فيتامين إن يركبو أنتي أوكسيدانت كابس تفلاليا ندرن قوسلتاتن يكالاكل نوهايوتاتناون كاب تغواداتي النغرات يكالاكللو زلالة أنتي أوكسيدانت اللو مقبي مهلاك كابس تفلاليا همامات يكالاكللنا بركت زبالة أكن أنتي أوكسيدانت زوننو فردوبا إتي زبالة مقبي كابس تفلاليو همامات زكالاكل إيو تواهيلو يتقس سالساي فردوبا ممقاب كافتيون نستفلاليو عينتات كانسر كم كانسر أبستوماكو طوب سامبيو روغد مانتا نخيوتو زكالاكل فرا إيو ديهيرو بستكايدة متناتي فردوبا أب روغد ماناتو نزخصت كانسر نتيو مهيوتات ناي كانسر نمقدال يهجز بزسفها مزنعتي أبستكايدة ننايتوب كانسر بأبيو أبتن إدمز دفع دك أنستيو نمكلخال أزيو وصيتاوي مخانو قليزو رابعي فردوبا هذا كابتيوم زبلزو تفترعوي منشي ناي مغنيزيوم زودنو فرائيو إذا أكل تهستو ناي مغنيزيوم بزو تقمتات يركبو نستفلاليو همامات نفواس يهجز نقابلنت تساقطي دم يقوصاصر طنقي همام لبي يغدل تأنا زلوم አጽምቲ ኣብ ምፍጣርን ምትእርራይን ከምኡውን ኣቀንደም ኣብ ሽኩር ይማኣራሪ ሓሙሻይ ፍረዱባ እቲ ዝበለጸ ምንጪ አንቲ ኦክሳይድ ማግኒዚየም ዚንክ ፋቲክ አሲድ ከም ምዃኑ መጠን ንልቢ ሙሉእ ጥዕና ንክህልው ይህግዝ ፍረዱባ ነቲኦም ሽኮር ኣብ ደም ዝበዝሖም ሰባት ንምቁፅፃር ኣዝዩ ሓጋዚ እዩ ብፍላይ ከዓ እቲኦም ታይፕ 2 ዝዓይነቱ ሽኮር ዘለዎም ሰባት እቲ ዝበለጸ መድሃኒት እዩ ሃንቲ ፍረዱባ እቲ ዝበለጸ ትህስቶ ናይ ፋይበር ትውንን ዝለዓለ ኣቀን ናይ ፋይበር ዘለዎ ትህስቶ መግቢ ሙሳድ ንሚዛንካ ኣብ ምቅናስ ኣቢ ተራ ኣለዎ ሻድሻይ ኣብ መዓልቲ ክሳብ 200 ግራም ፍረዱባ ምምጋብ እቲ ኣብ ግዜ ድቃስ ዘጋጥመና ጸገማት ኣብ ምፍታሕ ይህግዘና ፍረዱባ ብዘለዎ እኩል ትህስቶ ማግኒዚየም ድቃስ ኣብ ምትእርራይ ኣቢ ተራ ይጻወት አሚኖ አሲድ ንመጠን ድቃስካ ስለዘማዓራሪ ኣብ ፍረዱባ ብቀሊሉ ክንረክቦ ንኽእል ስለዚ ፍረዱባ ቅድሚ ምድቃስና ምስ እንበልዕ ኣብ ሓፂር እዋን ለውጢ ክነምጽእ ንኽእል ብተወሳኺ ከዓ ፍረዱባ ኣመጋግባካ ኣብ ምትእርራይን ቅርጺ ኣካላትካ ኣብ ምህላውን ዓብይ ጥቅሚ ከም ዘለዎ ይግለጽ እዚ ከምዚ ኢሉ ከሎ ጻዓት ነፍስና ኣብ ምውሳኽን ኩነት ኣእምሮና
ኣብ ምምዕባል ዓብይ ኣስተዋፅኦ ይገብር። ኣብ ዝበዝሑ ከተማታት ዓለምና ፍረ ዱባ ብዘይ ዝኾነ መስርዕ ክብላዕ ተለሚዱ እዩ። ትሕዝቶታት ፍረ ዱባ ብሓፂሩ ነዚ ይመስል። እዚ ዝገለጽኩሉ ምክንያት ድማ በዚ ሕጂ ዘለናዮ ግዜ ማለት እዩ ምዳና ኣብ ኤሮፓ ዱባ ድፈርየሉ ግዜ እዩ ማለት እዩ ድብላዓሉ ከምኡ እንዳሓስረሉ ነቲ ዱባ ብምልኡ ገዚእና ብፀብሒ መልክዕና ንጥቀሙ ቀፂልና ግን እዚ ዘለዎ ውሽጡ ዝበዛሕና ኣይንጥቀመሉና ኣብ ጓሃፊና ነእትዎ እዚ ኩሉ ጥዕናዊ በረከት ካብ ዘለዎ ግና ደይንጥቀመሉ ምክንያት የብልና ነዚ ፍረ ኣውፂና ከይተሃፀበ ጨው ቁሩብ ፈያቢልና ኣብ ኦቨን ብምእታው ምስ ነቀፀ ልክዕ ከም ቆሎ ክንበልዖ ንኽእል ኢና። እዚ ኩሉ ጥዕናዊ ኣበርክቶታት ካብ ዘለዎ ካብ ምጉሃፍ ምጥቃም ዝበለፀ እዩ ይብል። ከምኡውን ኣብ ቀፃሊ ፀብሒ ናይ ዱባን ከምኡውን ሾርባ ናይ ዱባ ሂዘልኩም ክመፅእ ተስፋ ገብር። ንቻናለይ ሓድሽቲ ዝኾንኩም ድማ ሰብስክራይብ ብምግባር ምልክት ደወል ብምፅዓን ኩሉ ሻዕ ቪድዮ ሓድሽቲ ያብፅአነሉ ግዜ ናባኩም ይበፅሕ። እቲኦም ኩሉ ሻዕ ድማ ኣጆኪ እንዳበልኩም ተባራትኡኒ ካብ ልቢ የመስግነኩም። እጁን እዚኣ ቪድዮ ትጠቅምያ ንሰብ ተምህርያ እንድህር ኢልኩም ሼር ብምግባር ኣካፍልዎ። ናይ ሎሚ ቪድዮ በዚኣ ወዲእ ኣለኹ። ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ምሳይ ሓቢርኩም ስለ ዝፀናሕኩም ካብ ልቢ እንዳመስገንኩ በቢ ዘለኹሞ ሰሰናዩን ጠጥሙን ይትምነልኩም። ብሩክ መዓልቲ